ڊويزن لاڙڪاڻو ۽ سکر جي ضلعن شڪارپور، سکر، جيڪب آباد، ميرپور ماٿيلو، خيرپور ميرس جي انڙ برادري جي معززين جي آل پاڪستان انڙ اتحاد لاڙڪاڻو جي سرواڻ ڏاڏو الله بخش خان انڙ جن جي فرزند لاڙڪاڻي کان شهزاده مير علي ڏنو عرف سانول خان انڙ جن جي قيادت ۾ انڙ برادري جي هڪ اهم گڏجاڻي علي آباد انڙ هائوس ۾ منعقد ڪئي وئي جتي برادري کي مضبوط ڪرڻ ۽ يڪجهتي لاء هٿي وٺرائڻ لاء لاء عمل جوڙيو ويو. ۽ نه فقط سنڌ پر پنجاب، بلوچستان، سرحد، گلگت بلتستان جي انڙ برادري کي هڪ پليٽ فارم تي مضبوط ڪرڻ لاء تبادله خيال ڪيو ويو ۽ ميل ملاقاتن جي سلسلي کي وڌائڻ ۽ ويجهو رکڻ لاء 25 فيبروري 2021 تي پنجاب جي ضلعي رحيم يار خان جي ڳوٺ ٻيلا ۾ ڏاڏو الله بخش خان انڙ جن جي عظيم و عاليشان گڏجاڻي منعقد ڪئي وئي آهي جنهن ۾ شرڪت کي يقيني بڻائڻ لاء صلاح مشورا ڪيا ويا هن ميٽنگ ۾ ۽ شڪارپور کان ڪرم الله انڙ، رحمت الله انڙ، نصر الله انڙ ۽ ڄام ارسلان انڙ، لکي غلام شاهه کان عبدالرشيد انڙ، عبدالصمد انڙ، ڳڙهي ياسين کان سعد الله انڙ، راجا فاروق انڙ، سکر کان الله بخش انڙ، قادر بخش انڙ، واحد بخش انڙ، جيڪب آباد کان حاجي ارباب انڙ، ربن خان انڙ، محمد صديق انڙ، منور خان انڙ، ميرپور ماٿيلو کان الطاف حسين انڙ، حاجي نور احمد انڙ، خيرپور ميرس کان منظور احمد انڙ ۽ امداد انڙ، وڪيل اعجاز انڙ، ديدار انڙ، بشارت انڙ جن پنهنجي پنهنجي دوستن سان گڏجي شرڪت ڪئي. Report, Ghulam Hussain Jatoi, city news, Shikarpur.